الكاميرا كاشي راح نختبروا الصبر الجزائريين ونشوفوا لي رياكسيون ديالهم كي نديو لهم الهواتف ديالهم. Demande s'il vous plaît. Allez, je prépare. Avec les unités. Voilà, s'il vous plaît. Voilà, s'il vous plaît, prépare. Avec les unités. Ah. Allez, je. Hé, les gars. En fait, il m'a caché une chargée. Non. C'est calme. Voilà, c'est comme elle m'a allé. راهي جات مريم باش تلهي الفيكتيم ديالنا. في نفس الوقت يجي ان ترويزيام كومبليس باش يدي تليفون من عند ايمان. سيبوبلي ماغازان زارا. زارا. بروميير. ها؟ داكا ميرسي. Pardon ? Quel téléphone ? Ah oui. C'est bon ? Qu'est-ce que c'est ? C'est bon le... Ça a l'air, monsieur ? Non. Je vous envoie. C'est bon, parce qu'à quoi faire une dernière fois ? Tu me connais ? Sérieux ? Ah, il y a la sécurité. Qu'est-ce que tu travailles ici, madame ? Moi aussi, je travaille ici. Oui, ça va pas. تعرفني ممكن سيدي سيدي انا كاين خويا يخدم هنا قلت لي يخدم واقف قدامي ما يحبش يعني غير ما يحبش ديجا وجاي شوفوا فين مشى راني هنا هنا تحب يقع حقوق انا فرقتك ما قلت لك سرقتيني مني لوجيكمون كنت هنا واقفه كنت هنا تليفون معاها كوبي مادموزيل سيل فو بلي ما عنديش سبحان الله نكذب وانا حنسرقك جوزيف مي سبحان الله كنت وحدك هدا نمشي اعطيتهولك ليه ما حنمدو التليفون ما قول انا نمد التليفون باينة بلي تامني الوغ لا سافا با تشي با تجي لي على التليفون باش نعمل سيكيوريتي فوالا انا قلت لك هكذا سافا با شوفي كيف على ما كان لك بداية عيطي ياك اختي الغاشي وانا يعرفوني هنايا دونك كيف على بالك مريم هضري معاها وخلاص بيت ماما مازال قد سامي يفلح باردون دير لك تليفون مي سافا با تليفون كل تليفون هاي روحي مريم انا ما نروحش معاها والله كيف نجي معايا للدار مادموزيل تعيشي ما كانش طرف انت في هذا ولا تعطيها تعطي انا واقفه هنا نتسنى في خويا يجي هو شوفي انا حتى دوكا راني نقول بلا كيت مسخرية حتى دوكا راني نقول بلا كيت مسخرية نو ne faites pas ce jeu avec moi ne faites pas ce jeu avec moi d'accord هاي روحوا تصفوا نحن منها بتاكل والله راح نجي معاك صاحي مو كان جاي معاك ما حتلاقي الصاحب تكم بعد كي معانا نسا بابوري ما حبك مخش هاي بلي زرنا زيد روح عيطنا نسا بس كلاب نفرق عنا عبنا ما عيط نخدم نروح هنا نخدم نروح روح يا نور عفوا يا نور انت عيطش انا برا Mon téléphone, tu l'as pris, tu vas me le redonner tout de suite. Ah, sauf quand j'ai pris de bête. Ah, non, voilà. Avec, c'est grave. Même nous, quand on a pris le bête, il y a un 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 bête. Parce que je suis allée sur la route. Ça, c'est la réception. Je suis allée sur la route. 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 Je suis allée sur la route.
فيكم صح؟ معايا دوكا انا اللي في طاكسيون خلاص ما يرتاعكش في مصلحه وانت تدوري عند راسي ارفدي راحك وروح سلام اسكو شي على اختي ما تشوفش مالك سيفا صح حبيت اقول لك كاميرا كاجي ما دام كاميرا كاجي عندي لي موبايل صح في غير روحي معايا كاميرا